اهو ڪپڙا وٺو، اچي ويو لالو شربت خان اچي ويو. ڪپڙا وٺو، ململ وٺو، ريشمي وٺو، بوسڪي وٺو. يار گهوٽ ته ڏاڍو چڱو ٿو لڳي، خدا ڪري يار ڪو گراڪ لڳي وڃي. ڪتو بتو نه هجي، ان جي ڪري لٺ به کنيو آ. اهو ڪپڙا وٺو، لالو شربت خان اچي وئي. هلڙي نڀاڳا لالا، سدائين اچين ٿو اسان جي ڳوٺ جون مايون ڦريون هليو ٿو وڃين. اڄ توسان اهڙي ٿو ڪيان جو خبر پئجي ويندي. ابھي مزا آئي گا نا ڀڙو. وٺو ڪپڙو. اڄ اها ٿو ڪيانء لالا جو ڏيهن کي ڏس ڏيندي. ترس. ڪپڙو وٺو، ململ وٺو، ريشمي وٺو، لالو شربت خان سان جي ڳوٺ ۾ اچي وئي. وہ ڪپڙو وٺو، ململ وٺو، جارجٽ وٺو، گولڊن وٺو، لاجواب ڪپڙو اچي وئي ٿان جي ڳوٺ ۾ لالو شربت خان اچي وئي، ڪپڙو وٺو. او لالا، هيڏي آ، هيڏي آ، هيڏي آ، ڪپڙا هيڏي کڻي اچ، هيڏي کڻي اچ. هو مڙهه اچانس ٿي، لڳي ٿو سڻڀو گراهڪ ٿس، ڪنهن جو شادي بادي ٿس. اڄ ته ريشمي ڪپڙو به هلندو، ململ به هلندو، جارجٽ به هلندو. اچانس ٿي، اچانس ٿي. هلي آ، ٻيا به ڪم آهن. آيس، آيس، حڪم ڪريس، ڇا کپي؟ ڪهڙا ڪپڙا اٿس؟ هو ڪپڙا يار ريشمي به آهن، جارجٽ به آ، ململ به آهي، شاديء جو لٽو به آ. شاديء جو لٽو آهي؟ بوسڪي به آهي. پوء اهو ڏي ته مان گهر ڏيکاري اچان. ڏيکاري ايندين؟ ها نه. چڱو وٺيس شادي يار. آ. منهنجو پاڻ ڪلهو وٺجي ويو آ يار. ٻه ٽي جوڙا سائين کي چوان وٺندا. جلدي اچڻ جي ڪريس. ٿورو سري به در. حاضر حاضر مان هتي ويهانس ٿو. جلدي اچڻ جي ڪر، ڪو پاڻي ٻاڻي به پيارجانء يار. ٿڌو پاڻي پيارجانء. ڳوٺ ۾ آيو آهيان، ڪا لسي بسي ڪو مکڻ بکڻ به کارائيس يار. لال شربت خان کي وڏو ٽائيم ٿيو آ، ڪجهه نه کاڌو آ ڳوٺ ۾ يار. ماڻهو ڀلو پيو لڳي. ها ها. اڄ لالي سان اهڙي ڪئي آ جو هن کي خبر پئجي ويندي. هيڏي هن کي خبر ئي ڪانهي ڪو رستو ئي ڪانهي، رستو آ هن ليکي ته گهر ٿو وڃي. لالي کي خبر ئي ڪانهي ڪا ته هي گهر آ يا رستو آ. اڄ اهڙي ڪئي ته مانس ياد ڪندو رهندو ترس. اهو مٺو انگور آهي منهنجو جاني، حسن ۾ زور آهي منهنجو جاني. هتي ويٺا آهيو؟ اهو يار هيڏي همراهه ويو آهي يار ڪپڙا کڻي گهر ڏي، بس ڪپڙا ڏيکاري اچي ته توهان کي به ڪپڙو کپي. هي ته گهر نه آهي رستو آ. هيڏانهن رستو ٿي ٺڳي وئي هوندي. او مڙا هيڏي گهر نه آهي. نه نه. وڃانس هيڏي اندر. هليا وڃ. او يار ائين نه جو گهر ۾ پرائي گران پادر کان. نه ڪو گهر نه آهي رستو آ ڏسو. هيڏي گهر نه آهي. نه ڪاٿي آ. او مڙا. وہ مڙ لال شربت خان کي ڍڳي ويو يار، وہ پاڙن پرٽي الائي ڪاڏي هلي وئي. مان سمجهان پيو ته هيڏي گهر آهي ته پلاٽ ٿس يار خالي. وہ مڙ هي ڪاڏي وئي يار، وہ پاڙن پٽي ڪاڏي ويو يار، ڪاڏي ويو؟ هي لال شربت خان سان ظلم ڪري ويو ڙي. وہ مڙ وہ سڄا ڪپڙا کڻي وہ پاڙن پٽي. مان سدائين بشيري کي ڦريندو آهيان، اڄ مون کي ڦري ويا. يار هيڏي ڳوليانس متان پاڙن پٽي هيڏي هجي. وہ پاڙن پٽي وہ ڪاڏي وئي؟ پاڙن پٽي سڄو منهنجو ڪپڙا کڻي وئي. هيڏي يار ڳالهه ٻڌيس ملي، هتي هڪڙو همراهه ڏٺس يار منهنجا ڪپڙا کڻي وئي گنڊ سڄو. ڪاڏي ويو؟ هيڏي ويو، هيڏي ويو. وٺيس ته يار اهو ڪاڏي ويو؟ هو يار خبر ڪونه ٿو پئي، ڇڙو ٻار ڳوٺ جا ڪڍ پئجي ويا آهن. هو پاڙن پٽي منهنجو ڪپڙو ڪاڏي ويو؟ اڙي مان اڃا ٻوڙي به نه ڪئي، صبح جو ٽائيم هو، هي ويٺو آهي يار، هن کان پڇا ڪيانس. هو ڪاڪا السلام عليڪم. وعليڪم السلام. هو هڪڙو يار ٿلهو ماڻهو مون کان ڪپڙا کڻي ويو، مون کي چيائين هيڏي گهر آ، مون کي خبر ئي نه پيو يار، هو مون کي ٺڳي ويو آهي. ڏٺوسين وڏي گهنڊ هيس. هيڏي هيڏي پيو وڃي، هاڻ پيو وڃي اصلي، هاڻ اصلي اڳيان هيڏي ويو. ويو. ها هيڏي هيڏي ويو هاڻ. او ڦاڙن ڦٽي. جو ڪم ٿي ويو. حسنين جا لٽا به ٿي ويا، ماڻس جا لٽا به ٿي ويا، منهنجا لٽا به ٿي ويا، ابي جا لٽا ٿي ويا. ڏاڍي ٻاڪري عيد ٿي وئي. هو نڀاڳو اهو تو ڳوليندو وتئي، مان هيڏي کجين ۾ لڪيو ويٺو آهيان، ڳوليندو وت، ڳوليندو وت.